بسم الله الرحمن الرحیم. دا څلورم سبق دی په باره د تشبیه بلیغ کې. نو مخکې مونږ ویلو چې یو ادات تشبیه ده، یو وجه د تشبیه ده. نو چې ادات تشبیه او وجه د تشبیه پکې نه وي دې ته تشبیه بلیغ ویل کېږي، او که دا پکې وو نو دې ته غیر بلیغ ویل کېږي. یعنی مخکې مونږ دا ویلو که ادات تشبیه نه وه دا مؤکد شو، او که وجه تشبیه پکې نه وه نو دا مجمل شو. نو دغه اجتماع چې وشي د مجمل او د مؤکد نو دې ته بلیغ ویل کېږي. لکه اجرا د دې دپاره دا شوه: صم بکم عمي فهم لا یرجعون. دا په اصل کې دی هم که صم هم که بکم هم که عمي. نو ادات د تشبیه نشته، وجه شبه نشته، نو دا تشبیه بلیغ شو. دا شان الله فرمایي: وما الحیاة الدنیا الا لهو ولعب. حیات الدنیا کلهو ولعب فی الزوال. نو ادات د تشبیه وجه د تشبیه نشته، نو دا شو تشبیه بلیغ. انما المؤمنون کالاخوه فی الاتفاق والنصره. نو دا ادات د تشبیه هغه نشتی، کاف او وجه تشبیه نشتی، دا تشبیه بلیغ. دا شان وازواجه امهاتهم النبي اولى بالمؤمنين من انفسهم وازواجه كامهاتهم. دا في الشرافة وفي العزمة. نو دا کاب د ادات تشبیه او وجه شبه نشتی. دا شان إن هذا إلا سحر مبين، أي هذا القرآن كالسحر في الانصراف والالتفات إلى نفسه. دا کاب نشتی او وجه شبه نشتی ادات تشبیه. دا هغه تشبیه بلیغ. الرياح وارسلنا الرياح لواقحة، الرياح كاللواقح. نو دا هواګانې په شان د هغه لواقح یعنی بلار به میخه چې هغې په شان دي. نو دا وجه شبه او تشبیه ادات شبه نشته. أفرأيت من اتخذ إلهه هواه إلهه كالهواء في الاتباع. وجه شبه ادات تشبیه نشته، دا تشبیه بلیغ. دا شان إن هذا إلا ملك کریم، نه دی مګر دا په شان د فرشتي په هغه حسن کې او په ښایسته والي کې. نو وجه شبه او دا تشبیه نشته. دا شان وجعلنا الليل لباسا. دا شان الدنيا سجن المؤمن وجنة الكافر. ولا يا رسول الله صلى الله عليه وسلم فرمایي: اجعلوا بيوتكم من صلاتكم ولا تتخذوها قبورا الصيام جنة. نو دا ټول مثالونه چې دی دا د تشبیه بلیغ. الحم الموت، راغ روغان الثعلب، یا وهي تمر مر السحاب. دا ټول د تشبیه بلیغ مثالونه دي.